بابا خليفا هي سنگت ڇو آئي آ؟ بابا توهان کان دعا جو ونڊ وٺڻ آئي آ. بسم الله بسم الله بسم الله ها بابا ڪيئن آيو آن؟ مرشد دعا ڪيو آ بيمارين ۾ واڌارو ٿئي. معنيٰ ڊاڪٽر جي ڪوشش اها آ ته ملڪ ۾ رڳو بيماري ئي بيماري هجي تاڪه ڊاڪٽر جي روزي پئي هلي نه خليفا. ها مرشد ائين چاهي ٿو ڊاڪٽر. ها بابا تون ڪيئن آيو آن؟ مرشد دعا ڪيو ڪه ملڪ ۾ بد امني هجي. ضرور بابا تون پوليس وارو آن تون ڪيئن چاهيندين ته ملڪ ۾ امن هجي ڇو جو توکي پگهار سان گڏو گڏ حرام جا به ٻه رپيا ته کپن نه بابا سائين. ها بابا تون حوال ڏي تون ڪيئن آيو آن؟ دعا ڪيو ته هر سال ۾ اليڪشن هجي. بابا دعاڙي ڏيون ٿا ضرور اليڪشن نه ٿيندي ته تان نلڪا مشينون ۽ سولر پليٽون ڪيئن کائيندو بابا سائين. ها بابا تون به ٻڌاء ته ڪيئن آيو آن؟ مرشد ڪا دعا ڪر ته بجلي جي ڪنڊين ۾ واڌارو ٿئي. جي واپڊا وارا ضرور جيڏي ڪيڏي رڳو ميٽر هوندا ته تهان بابا ڪيڏانهن کائيندؤ. ضرور پنج ڪنڊا لڳن ته تهان کي ٻه رپيا حلال حرام جا ملن نه. ها بابا تون ڪيئن آيو آن؟ مرشد ڪا دعا ڪر ملڪ ۾ واپڊا نه هجي رڳي سولر ئي سولر هجي. بابا سولر واري جو به درد سمجهان ٿو ته هي چاهي ٿو ته سيارو ته هجي ئي نه رڳو گرمي ئي گرمي هجي تاڪه ماڻهو رڳو سولر پليٽون ۽ بيٽريون وٺن. تون به صحيح آن بابا. ها بابا ڊاڪٽر ڏي حال احوال تون ونڊ ۾ ڇا کڻي آيو آن؟ ها ڊاڪٽر ٻڌاء مرشد کي. مرشد ونڊ ۾ مينهن ڪاهي آيو آن. ها بابا پوليس وارا ونڊ ۾ کڻي ڇا آيو آن؟ بابا ڏسينس نه. مرشد مان ونڊ ۾ گئون ڪاهي آيو آهيان. ها بابا سابقا چيئرمين ونڊ ۾ ڇا کڻي آيو آن؟ مرشد کي ڏس بابا ڇا کڻي آيو آن ونڊ ۾. مرشد ونڊ ۾ مان سو نلڪا کڻي آيو آهيان. ونڊ وارا ونڊ ۾ ڇا کڻي آيو آن بابا سائين؟ سائين کي ٻڌاء نه بابا. مرشد توهان جي اوطاق تي مان نائون ٽرانسفرم کڻي آيو آهيان. ها بابا سولر جي دڪان وارا تون به ٻڌاء ته ڇا کڻي آيو آهين ونڊ ۾. سائين کي بابا ٻڌاء ڇا کڻي آيو ونڊ ۾. مرشد توهان جي خدمت ۾ ٽي سولر واريون پليٽيون ۽ 200 وولٽ واري بيٽري کڻي آيو آهيان. مرشد جيڪي به آيا آهن سڀ حرام کائڻ جي دعا ٿا گهرائن حلال کائڻ جي ڇو نه. او بابا سائين جڏهن هنن جو مرشد ئي مان حرام خور آهيان ته منهنجا مريد به ته حرام خور هوندا نه. ها.